جی، انچو کہ ما گپ بجنیں، واجہ عبدالمجید گوادری ماں بلوچی لبزانک ءِ پڑا ہما شاہکردیں بامرد انت کہ آئی ءِ یات، تران یا آئی ءِ نبشتانک مدام ماں دلاں ابدمان انت، نمیران انت۔ واجہ مجتی پہ بلوچی لبزانک ءِ گہبودی ءُ بے مٹیں جہد، پٹ ءُ پول کتگ، تلاش کتگ ءُ آئی ءِ جہدانی کشار ءِ برورد 20 کتاب انت۔ اے پہ بلوچ راج ءَ ماں کوہنگ ءَ کنڈ کنڈ ءَ تالان انت۔ پہ وانگ ءَ ایر انت۔ ما واجہ عبدالمجید گوادری ءِ لچہ کاری ءَ میر گل خان نصیر ءِ زرمبشتی رنگ ءُ دروشم ءُ سید ہاشمی ءِ ادبی گوناپ پہ شری ءُ جوانی ءَ گندگ بنت۔ واجہ عبدالمجید گوادری ءَ چہ بلوچی کلاسیکل یا لچہ کاری ءَ ہم جوانیں رنگے زرتگ ءُ ہمے پیما بلوچی کلاسیکل یا لچہ کاری ءَ نوکیں شاعری ءِ رہبند ءَ یک درمیانی رہبندے بندات کت ءُ یک ہاسیں رہبندے جوڑینت ءُ پہ بلوچی زبان ءِ ورناہیں لچہ کاراں شات کت کہ ما آئی ءَ بلوچی پوسٹ ماڈرن ہم گوشت کنیں۔ چیاکہ واجہ عبدالمجید گوادری ءِ لبزانکی مڈی وت ہم ہمے چیز ءِ شاہدی ءَ دینت۔ واجہ عبدالمجید گوادری ءَ ماں بلوچی لبزانک ءَ یک آشوبی شاعرے بوتہ، چوشکہ فلسطین ءِ لچہ کار محمود درویش بوتگ۔ یا ہمے پیمیں دگہ مثال ہم ہستاں۔ چیاکہ چوشیں سسا ساچ گوں اے وڑیں مثالاں یا اے وڑیں لچہ کاراں سک باز نزیک انت۔ یک حسابے چہ پگری لحاظا آ بلوچی زبان ءِ حبیب جالب، فیض احمد فیض ءُ احمد فراز ہم بوت کنت۔ اگاں ما سید ہاشمی ءَ یا سید ہاشمی ءُ گل خان نصیر ءَ بلوچی ادب ءِ ماہ ءُ روچ بزانیں، گڑا بے شک واجہ عبدالمجید گوادری ءَ بلوچی زبان ءِ بام یا استال لیکت کنیں، چیاکہ واجہ ءَ بلوچی لبزانک ءَ را پہ یک پہکیں، یک مادنیں راہے پرینت ءُ پہ یک نوکیں آپسرے ءَ برت ءُ سر کت۔ واجہ ءِ آشوبی سوت ما چکیں بلوچانی ماں بلوچستان ءِ ہر ہند ءُ دمگ ءَ چو ماتی لیلو ءِ وڑا زبانانی سرا ایر انت۔ واجہ عبدالمجید گوادری ہما ہستی ءُ ہما کوہیں کلات انت کہ زند ءِ ہر تک ءُ پہنات ءَ ہرچی کہ آئی ءِ ساڑاہ ءَ بکنت کم انت۔ آئی ءِ بے ریا ءُ روحی ہزمت پہ بلوچی زبان ءَ ہچ بے ہال کنگ نہ بنت ءُ آئی ءِ ایمان انت، آئی ءِ ایمان ات کہ ہرکسی وتی دین، وتی مذہب، وتی دود ءُ ربیدگ انت کہ ملکی کانود ءُ انسانی زرد ءِ ردا وت آزات انت کہ ہچ کس کسی کار ءَ کار مداریت۔ راجی سرمچاراں ساڑاہینگ، گلزمین ءِ رکینگ ءَ زور پر داتگ۔ گوادر ءِ کوہنگیں مسکیں ڈگارانی پہ درآمداں بہا کنوک ایر جتگ انت۔ واجہ عبدالمجید گوادری یک راجی ءُ زرمبشتی شاعرے۔ واجہ عبدالمجید گوادری یک راجی ءُ زرمبشتی شاعرے لیکگ بیت، چیاکہ آئی ءِ راجی لچہ ما چکیں بلوچانی رودرتکی ءُ روایرشتی بلوچستان، بلکنا دنیا ءِ کسانیں ءُ مزنیں کل بلوچانی دپا انت۔ ماں دگنیا ءَ بلوچ ہست، ہرچ دنیا ءَ کہ بلوچے ہست، گڑا ہدا مرزی واجہ عبدالمجید گوادری آہانی کرا نمیران انت ءُ ماں راج دپتر ءَ آئی ءِ نام گوں گوناپاں نویسگ بیت۔ ءُ واجہ ءِ واسطہ ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی واجہ ءِ جہداناں کہ پہ بلوچی زبان ءَ جہد کتا ءُ آئی ءِ جہد ستا کرز انت ءُ ہچ رنگا بیال نہ بنت۔ اے یک کرنے ءَ تک یات کنگ بنت ءُ ابدمان انت، پرچہ کہ بلوچ وتی زبان ءَ انچو دوست داری، بلوچ انچو وتی عزت ءُ ننگ ءُ ناموس ءَ دوست داریت، بلوچ انچو وتی زبان ءِ سرا پہر شان کنت ءُ ہمے رنگا وتی شاعر، وتی گشوک، وتی نبیسوکانی سرا ہم پہر شان کنت۔ ءُ ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی آئی چک ءُ اولاد ءُ آئی پشپدانا صبر ءُ آٹیگ بدنت ءُ و آئی ءَ را اللہ تبارک و تعالی وتی جوار رحمت ءَ جاگہ بدنت۔ واجہ وابانی کروجگایاں نبشتہ کنت کہ گم ءِ پروشتگیں جہان ءَ وتی گوست ءِ نوبتانی گل نقشیں ترانگانی دل ءِ واباں کروجگایاں۔ امروز ءِ گرانیں باراں سستگ انت دل ءَ چہ و سندانی ڈاک و لوتاں یک یک ءَ بوجگایاں۔ ہچ سوج ءَ دل نہ منیت، ہچ سوج ءَ درد نہ وارت انت۔ ہر سوج ءَ چہ وتا من سک دور دارگایاں۔ دردان ءَ ریجگایاں۔ زہیر نالاں تروہگایاں۔ واباں کروجگایاں۔ زہیر نالاں تروہگایاں۔ گم ءِ پرشتگیں جہان ءَ۔ دگہ یک جاگہے واجہ گوں اللہ ءَ پریات کنت کہ ہچ نہ زاناں پرچیا یا رب مئے راج ءِ سروک بنت۔ وتگڑیں کہدا و میر یا اگل شپاد و بے مہاریں بے سریں سردار بنت۔ زیر دستی سنگ دلانی بزگ و بزکار بنت۔ درتگ چرنی مید بنت۔ گژن دلاپ ملار بنت، کودکیں چک اش تیابا پہ کاڑی ءَ چمدار بنت۔ راج ءِ سوہو لب وار و دژمن ءِ دلار بنت، چہ بلوچستان ءَ کدی اے ظلم ءِ زوراک گار بنت۔ واجہ ءِ پگر انت۔ دگہ یک جاگہے واجہ بلوچ راج ءِ ورناہاں گوشیت کہ بلوچ راج ءِ ہمک ورنا پہ ڈیھ ءِ ہاترا ہر وہد تاڑ دنت ظلم ءِ زوراکاں، سگیت دہر ءِ گورگنداں، بلوریں ماڑیاں یل دنت، نرمیں بوپ و بالشتاں، مزارے بیت ہشیانی، بیڑ کنت کوہ کپ و سنداں، بیڑ کنت کوہ کپ و سنداں، بیت شال پوش و سواس پادے، چو بالاچ ءَ کمان چینے، زاگ سبزیں سگارا کنت۔ بیت دگہ میر کمبرے جوانیں، دوبر نوک کنت یلیں گدرا، دوبر نوک کنت یلیں گیدر، بلوچی راہ و رہبنداں۔ ہمے دابا بلوچ ورناہاں واجہ نبشتہ کنت کہ یلیں ورناہ بلوچی شاعرے بو، پہ راجا گیدرے بو، موہرے بو، بکن رندگیریا شاہیں ظہورے، مرادے پیمیں کانیں ساحرے بو، وتی لبزاں بکن تیر و کمانے، چو بالاچا بلوچے بیر گرے بو، گلیں مرز بوم لوٹیت بندیک بوجے، و پہ ڈیھ ءِ ہاترا میر کمبرے بو، پہ گریب و بزگ و بزکار و واراں، دلاں آشکام دیوکیں ہاترے بو، مگیلے آپ داریں بو جہانا، و ہمک ہلگار و بیڑا باج برے بو۔ واجہ ءِ لہتیں شاعری انت و شعر انت کہ ہرچ کسہے ءِ توکا دگہ کسہے نوان انت، ہرچ نوان ءِ پوش ءِ پشتا دگہ کسہے روان انت۔ ہرچ ہانلیں مرید ءِ گم ءِ جاوراں گشان انت، گوشے ہرچی کہ گشگ بوت منی زند ءِ داستان انت۔ دگہ جاگہے واجہ گوشیت کہ گم ءِ انگرانی توکا سجیگ زرد بینتیں، زہیرانی آس گوارنت، شپ آگہی گوزنتیں، بے وابیں دیدگانی ارس ترونگلیں شپنتیں، کریاب دلا چہ پہکا تاہیرگا برنتیں، تہتال ءِ بے سماہیں کہ تانجواں بماریت، شیپتالیں بے وتانی کہ ترانگاں بساریت۔ ما نشتگیں امیتا مجید اوستانی سوب ءِ اوستا، دل ءِ مہر ءِ جیشک و شوپچا باریں کدی بشاریت۔ نوں ایشی بہ پٹے جیشک و شوپچ، اے بشار، ایشان ہم در بگیجے کہ واجہ وتی شعر ءِ توکا نبشتہ کتگ۔ من گوں ہمے دانکاں چہ شما چہ لوٹیں اجازت و مروچیگیں روچ 23 فروری واجہ عبدالمجید گوادری نمیرانیں شاعر کہ آ یک آشوبی شاعرے و بلوچستان ءِ شاعریں، بلوچی ءِ شاعریں، بلوچی ءِ واسطہ آئی ءَ ہزمت کتا، 20 واناکی یا وانگی اے کتاب نویستا، آ پہ راج ءَ ایر انت۔ امید انت کہ شما مرچیگیں روچ ءَ گیشاں چہ گیش واجہ نمیرانیں استاد واجہ عبدالمجید گوادری ءِ یات ءَ گوازینے۔ سلامت باتے، وشدل باتے۔